যত কষ্ট اليوم দেও احنا গো في مرحلة السن أو আল্লাহ حالة الحطب আমি يجب আরো تكتيب কষ্ট سهلة وسهل نكتب بسم الله ونبلش بالطريقة চাই بصحن عن বন্ধু نفرح যেন أبيض بدون সুখে بالصوت থাকে المفهوم أي مهما আমি الصوت তারই هذا সুখটা وبعد هيك চাই رح أضيف যত কষ্ট দেও গো كوب من আল্লাহ الحليب المحلي আমি আরো কষ্ট وبعد هيك رح أضيف نصفين كبار من القشطة বন্ধু যেন ورح أضيف نص সুখে كوب من الحليب থাকে المخفف المحلى আমি ممكن তারই تحتاجوا أكثر সুখটা شوي حسب قوام العجينة لما تعجنوها জইলা هلا رح পয়রা أعجنهم মরছি بإيدي لحتى আমি أوصل لهذا القوام জইলা ثري পয়রা ومتوافق মরছি هيك আমি قوام العجين لازم দেখার يكون মতো بعد هيك على ورق মানুষ الزبدة নাই رح রে أشكلهم على شكل দেখার أسطواني মতো মানুষ নাই بعد ما কেমন شكلتهم بهذا কইরা الشكل رح বাইঠা أدخلهم شوي على থাকবো الثلاجة বন্ধু بهاي আমার الأثناء رح পাশে أحتاج الشوكولاتة أي نوع شوكولاتة متوفرة عندكم নাই কেমন أدوب কইরা الشوكولاتة বাইঠা